او در پنجتن جو سڃاڻ ڪس توکي ڪانه لڳندي. او ڄام محمد ڄاڻ ڪس توکي ڪانه لڳندي. ادا الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. جيڏي فرمائش ڪئي ٿي اوتري آواز ۾ سبحان الله چئو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. هاڻي توکي مان وري ٻيهر سبحان الله نه چوندس، ڇو ته اهل بيت جي در جو جي کاڌو ٿي ته پاڻ ئي سبحان الله چوندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. او مٺڙي محمد جو مٺو نالو، بابو امان فاطمه جو نرالو. او مٺڙي محمد جو مٺو نالو، بابو امان فاطمه جو نرالو. اهڙي امان فاطمه شريڪ رسالت، سور ڪوثر، خير النساء، بنت رسول، اسريٰ المومنين، مجاهد اسلام، مرڪز مباهله، ڪلمه باقيه، ليلة القدر، مالڪ تطهير، نور حق، معراج طهارت، ساحل مراد، ذڪر خدا، جلال قدرت، سفينه غم، معنيٰ قرآن، وارث رسول. ڏاڍيان چئو سبحان الله. هٿ مٿي کڻي چئو سبحان الله. نور حق، نور حق، نور حق، معراج طهارت، ساحل مراد، ذڪر خدا، جلال قدرت. هيڏي ڏس، مون کي ڏس، ڪهڙي فاطمة الزهرا. مان ڪنهن جو ٿو شان بيان ڪيان، مون کي ڏسي ٻڌي پوء سبحان الله چئو. جلال قدرت، سفينه غم، معنيٰ قرآن، وارث رسول، فخر هاجره، ڪعبه دارين، مخزن امامت، ولي خدا، مفسر قرآن، پيڪر شرم و حيا، جلال ڪبريا، خاتون جنت، جلال ڪبريا، خاتون جنت، سيد عالم، شجر طيبه، ڪنيز خدا، فخر مريم، باران رحمت، خاتون جنت۔ حسين نے ایک قطرے کو، حسين نے ایک قطرے کو سمندر بنا ديا۔ یہ شعر ڇو ٿو پڙهان جو حضرت مهدي سرڪار جو عرس مبارڪ آهي۔ جنهن کي به مهدي سرڪار جي در کان فيض مليو آهي ته اهو ڏاڍيان سبحان الله چوي۔ حسين نے ایک قطرے کو سمندر بنا دیا، جو اس پہ در پہ آیا اسے سکندر بنا دیا۔ اے دوست میرے حسین کی عظمت تو دیکھو، جو صدقہ دل سے آیا اسے قلندر بنا دیا۔ او مٺڙي محمد جو مٺو نالو، بابو امان فاطمه جو نرالو۔ مٺڙي محمد جو مٺو نالو، بابو امان فاطمه جو نرالو۔ بابو امان فاطمه جو نرالو۔ او دل تي اسم اهو آڻ ڪس توکي ڪانه لڳندي. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. الله توکي اڃا به وڌائيندو. مولا توکي اڃا به وڌائيندو. جي جل فاطمه ڀاڳن واري، حسن حسين جي اميڙي پياري. جي جل فاطمه ڀاڳن واري، حسن حسين جي اميڙي پياري. مخلوق سلطان اهل بيت جو شان ضرور توهان ٻڌندا هوندؤ، فيصلو پاڻ ڪجو. مخلوق سلطان، مخلوق سلطان ڪي، مخلوق سلطان ڪي، مخلوق ياسين ڀي ڪهتي هي ياسين هي زهرا، اسلام ني زهرا ڪي فضيلت مين ڪها هي مين دين محمد هون ميرا دين هي زهرا. دل ٺرئي ٿي. دين ڪا سلطان حسين ابن علي هي، اڪ بولتا قرآن حسين ابن علي هي، مانا ڪه مسلمان ڪي پهچان حسين ابن علي هي، اور ڪلمي ڪي پهچان حسين ابن علي هي. هجي چل فاطمه ڀاڳن واري، حسن حسين جي امڙي پياري. جي چل فاطمه ڀاڳن واري، حسن حسين جي امڙي پياري. بنت خاتون جناب بنت علي زينب، ڪڀي زهرا ڪڀي حيدر ڪڀي آغوش نبي، گويا قرآن ڪي گود ۾ پلي هي زينب. ڏاڍيان ته چئو سبحان الله. ٻئي هٿ مٿي کڻي چئو سبحان الله. ڇو ته سو عشق آ حسين، سو عشق، سو عشق آ حسين ٽٽي ئي نه ٿو سگهي، سو عشق آ حسين. مان ڪوشش ڪيان ٿو جيتريون چٺيون آهن مختصر هڪڙو هڪڙو شعر پڙهندو ٿو وڃان. سو عشق و حسين ٽٽي ئي نه ٿو سگهي، سو حسن و حسين ڦٽي ئي نه ٿو سگهي، سو چنڊ و حسين، سو چنڊ و حسين لڪي ئي نه ٿو سگهي، سو گل و حسين سڪي ئي نه ٿو سگهي. هي جيڪي شعر پڙهان ٿو مون کي قسم آ رب ڪريم جو سائين امام الدين بادشاهه کي ايڏا ته وڻندا آهن ۽ سائين جا صاحبزادا مون کي فون ڪري چوندا آهن ته تون اچ جماعت به توکي ساري ٿي. اها سندن ڪرم نوازي آ. سو چنڊ و حسين لڪي ئي نه ٿو سگهي، سو گل و حسين سڪي ئي نه ٿو سگهي، ميدان ڪر هيڏ ڏس ميدان ڪربلا ۾ باطل جي در اڳيان، سو جوان و حسين جهڪي ئي نه ٿو سگهي. هيڏانهن وارا، هيڏانهن وارا هٿ مٿي کڻو، هيڏانهن وارا هٿ مٿي کڻو، مان خادم توهان جو. سو علم و حسين عطا ٿي نه ٿو سگهي، سو علم و حسين عطا ٿي نه ٿو سگهي، سو وار و حسين خطا ٿي نه ٿو سگهي، سو سجدو و حسين قضا ٿي نه ٿو سگهي. بسم الله. دل ٺرئي ٿي. سو علم و حسين عطا ٿي نه ٿو سگهي، سو وار و حسين خطا ٿي نه ٿو سگهي، سو سجدو و حسين قضا ٿي نه ٿو سگهي، سو جان يا حسين جدا ٿي نه ٿو سگهي، آ هن جهان ۾ چاهي ڪي هن جهان ۾، سو جسم و حسين فنا ٿي نه ٿو سگهي. هو جي چل فاطمه ڀاڳن واري، حسن حسين جي امڙي پياري، جي چل فاطمه ڀاڳن واري، حسن حسين جي امڙي پياري. حسين مني وانا من الحسين. حسين مني وانا من الحسين. حسين حسين مني وانا من الحسين. الله ٿو ڄاڻي حقيقت حسين جي. الله ٿو ڄاڻي حقيقت. حقيقت حسين جي مٺي مصطفيٰ کان پڇ، عزت حسين جي جبرائيل کان پڇ، خدمت حسين جي ڪل انبياء کان پڇ، عبادت حسين جي مولا علي کان پڇ، عظمت حسين جي فاطمه زهرا کان پڇ. فاطمه زهرا کان پڇ فضيلت حسين جي، سائڻ زينب کان پڇ غريبت حسين جي، بي بي سڪينه کان پڇ. هاء هاء سبحان. سائڻ زينب کان پڇ، سائڻ زينب کان پڇ غريبت حسين جي، او بي بي سڪينه کان پڇ محبت حسين جي، يزيد کان پڇ طاقت حسين جي، سجاد کان پڇ وصيت حسين جي، ادا بهلول کان پڇ جنت حسين جي، سهڻي دلبر سائين کان پڇ سخاوت حسين جي. گل ڪربل وارن کان پڇ ڪرامت حسين جي، آهي اڄ به مومنن تي رحمت حسين جي، مسڪين ملاح ڪر ويٺو رياضت حسين جي، الله ڪئي سڀ کان مٿي عظمت حسين جي. الله ڪئي سڀ کان مٿي عظمت حسين جي، ڪربل اندر ٿي مهمان قسمت حسين جي، روزو نماز آهن راحت حسين جي، تون ناحق نٿو سڃاڻين نسبت حسين جي، هيڏي ڏس تنهنجي منهنجي مٿان ٿي شفقت حسين جي. تنهنجي منهنجي مٿان ٿي شفقت حسين جي، تنهنجي منهنجي مٿان ٿي شفقت حسين جي، سر سانگ تي به قرآن، سر سانگ تي به قرآن حڪمت حسين جي، سر سانگ تي به قرآن فتبعوني واري رمز سان ٿا لوچي لال لهن. يحبب وارو قول ٻڌي ٿا عاشق رندر اچن، ثم دنا فتدليٰ اهو وطن ويچارن، ما زاغ البصر وما طغيٰ ۾ سيڌيون سرما ڪن، الف لام ميم ذالڪ الڪتاب جي لامن منجهه لڏن، طه ما انزلنا جو سر تي تاج رکن، ياسين. ياسين والقرآن حڪيم جا ٿا مرڪي موڙ ٻڌن، قاف والقرآن مجيد ۾ ڪاڏي ڪونه ڏسن، قل هو الله احد ٿا منجهان پرت پڙهن، من الجنت والناس اهو سانگ ڪيو سانگيئڙن، عاشق عبداللطيف چوي اهڙن ئي جوانن سانگ پنهنجو سرهو ڪيو. علي جي اولاد سان سائين شبير شهباز جا سگنل ڏئي ڇڏيو. علي جي اولاد سان ايڏي بات نه بڪ. چوان شعر جيڪي چون ٿا هٿ مٿي کڻو. نعري حيدري. علي جي اولاد سان ايڏي بات نه بڪ. ڪپي ڇڏيندوسانء قادن چوي ناسن سوڌو نڪ. نٿو چئين سبحان الله. علي جي اولاد سان ايڏي بات نه بڪ. ڪپي ڇڏيندوسانء قادن چوي ناسن سوڌو نڪ. کولي ڏس قرآن کي قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي. اهو چوان ٿو، اهو چوان ٿو، کولي ڏس قرآن کي، نه ٿئي قرآن ۾ فرق، جنهن جو قرآن ۾ آ شڪ اهو پٽ ناهي پنهنجي پيء جو. سمجھ ۾ اچي ها ته ڏاڍيان سبحان الله چوي ها. علي هادي نئون شعر، نئون شعر آ. علي هادي، علي ايمان، علي لطف، علي احسان، علي حڪمت، علي شافعي، علي دارو، علي درمان، علي عالم، علي عادل، علي فاضل، علي ڪامل، علي اڪمل، علي واصل. نعري حيدري. هيڏهون آواز گهڻو آ هيڏهون گهٽ. نعري حيدري. علي درما، علي عالم، علي عادل، علي فاضل، علي ڪامل، علي اڪمل، علي واصل، علي نوح، علي ڪشتي، علي ساحل، علي ياڪا، علي مولا، علي سيد، علي سرور، علي ڪعبه، علي قبله، علي مسجد، علي منبر، علي حيدر دم مست قلندر. علي علي. هاڻي بس آخري شعر آ، مان چوندس دم مست قلندر توهان چوندؤ علي علي. هاڻي جنهن جي علي سان محبت آهي ته اهو ئي چوندو ۽ مان چورايان به ان کان ٿو جنهن جي علي سان محبت آهي. ٻيو نه چوي پرواهه به ناهي. دم مست قلندر. علي علي. دم مست قلندر. علي علي. سنيون ڪا مرشد. علي علي. سنيون ڪا مرشد. علي علي. دم مست قلندر. علي علي. دم مست قلندر. علي علي. ذرا زور سي بولو. علي علي. ذرا زور سي بولو. علي علي. چلا ڪي بولو. علي علي. پيڇي والي بولو. علي علي. آگي والي بولو. علي علي. ذرا زور سي بولو. علي علي. دم مست قلندر. علي علي. دم مست قلندر. علي علي. دم مست قلندر. علي علي. صديق ڪا پيارا. علي علي. عثمان ڪا پيارا. علي علي. فاروق ڪا پيارا. علي علي. حسنين ڪا بابا. علي علي. زهرا ڪا شوهر. علي علي. ڪعبي ڪا گوهر. علي علي. هم سب ڪا مولا. علي علي. هم سب ڪا مولا. علي علي. ذرا زور سي بولو. علي علي. دم مست قلندر. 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 علي علي. آواز جي استري ڪرائڻي ٿي ته ڏاڍا چئو. دم مست قلندر. علي علي. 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 سنيون ڪا مرشد. علي علي. سنيون ڪا مرشد. علي علي. توهان جو مرشد آهي ته پوء علي علي ڏاڍا چئو. سنيون ڪا مرشد. علي علي. صديق ڪا پيارا. علي علي. فاروق ڪا پيارا. علي علي. فاروق ڪا پيارا. علي علي. عثمان ڪا پيارا. علي علي. ذرا زور سي بولو. علي علي. ذرا زور سي بولو. علي علي. چلا ڪي بولو. علي علي. پيڇي والي بولو. نعرہ حيدري. ڇو ٿو چوان؟ علي ڪل به ٿا، علي اب به هي، علي وارث قرآن هي، علي وارث قرآن هي، علي مظهر ايمان هي، علي نور ڪا سامان هي، هر اڪ سوچ ڪا علي مان هي، علي ڪل ڪا ڪل ايمان هي، گوا خم ڪا وو ميدان هي، اٺا هاٿ جب نبي ني ڪها، علي ڪل به ٿا، علي اب به هي. علي ڪل به ٿا، علي اب به هي، علي وارث قرآن هي، پر امامت ان ڪي گهر ڪي هي. او سهڻي مهدي سرڪار جي دربار تي آهي. هنن جي امامت آهي ناهي؟ ته پوء ڏاڍيان سبحان الله چئو. امامت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي، ولايت ان ڪي گهر ڪي هي، امانت ان ڪي گهر ڪي هي، گنهگارو نه گهٻرائو، شفاعت ان ڪي گهر ڪي. دم مست قلندر. علي علي. دم مست قلندر. علي علي. ذرا زور سي بولو. علي علي. چلا ڪي بولو. علي علي.